شەرقىي تۈركىستاندا يېتىملارغا ياردەم قىلىپ كېلىۋاتقان بىر ساخاۋەتچى تۇتقۇن قىلىندى. ئەركىن ئاسىيا رادىيوسىنىڭ خەۋەر قىلىشىچە، قەشقەر ۋىلايىتىنىڭ يېڭىشەھەر ناھىيەسىدە ئىشەنچ توخۇ رېستورانى دەپ نام چىقارغان ئاشخانىنىڭ ئىگىسى ياسىن مەمەتنىڭ ھەر كۈنى تۇرمۇشى ناچار ئائىلىلەرگە ۋە يېتىم بالىلارغا ياردەم بۇيۇملىرى تارقاتقانلىقى ئۈچۈن قانۇنسىز ياردەم ۋە قانات ئاستىغا ئېلىش جىنايىتى بىلەن ئەيىبلىنىپ، تۈرمىگە تاشلانغانلىقى ئوتتۇرىغا چىقتى. ياسىن مەمەت ياردەم قىلغان بالىلار ئارىسىدا ئاتا-ئانىلىرى تۈرمىگە قامالغانلارمۇ بارلىقى، ياسىن مەمەتنىڭ بولسا 2 يىلدىن بۇيان ئاقسۇدا تۈرمىدە ئىكەنلىكى مەلۇم. ئەركىن ئاسىيا رادىيوسىنىڭ خەۋەر قىلىشىچە، يېقىندا شەرقىي تۈركىستاننىڭ خوتەن ۋىلايىتىنىڭ مۇئاۋىن ۋالىيسى غالىپ ئابلىمىت ئىنتىزامغا خىلاپلىق قىلىش بىلەن ئەيىبلىنىپ، ئەدلىيە ئورگانلىرىغا تاپشۇرۇپ بېرىلگەن. خىتاي مەركىزىي ئىنتىزام تەكشۈرۈش ئورگىنى 19-ئىيۇل ئېلان قىلغان ئۇقتۇرۇشقا ئاساسلانغاندا، ئۇنىڭغا ئىنتىزام ۋە ئىدېئولوگىيە جەھەتتە مەسىلىسى بار، خىتاي كومپارتىيىسىگە بولغان ساداقىتى يېتەرلىك ئەمەس ۋە ئىككىيۈزلىمىچى دېگەندەك ئۇيغۇر ئەمەلدارلىرىغا ئارتىپ كېلىۋاتقان جىنايەتلەر ئارتىلغان. سەئۇدى ئەرەبىستاننىڭ 3 ئايدەك ۋاقىتتىن بۇيان جىددە پورتىدا 26 كىشىلىك پاراخوت خادىملىرى بىلەن تۇتۇپ تۇرۇلۇۋاتقان ئىرانغا تەۋە نېفىت پاراخوتىنى قويۇپ بەرگەنلىكى بىلدۈرۈلدى. ئىراننىڭ يېرىم رەسمىي ئاگېنتلىقى مەھرنىڭ ئىسمىنى ئاشكارىلىمىغان ئەمەلدارلىرىدىن نەقىل قىلىپ بېرىشىچە، سەئۇدى ئەرەبىستان 30-ئاپرېلدىن بۇيان جىددە پورتىدا تۇتۇپ تۇرۇلۇۋاتقان ئىرانغا تەۋە بەخت بىر ناملىق نېفىت پاراخوتىنى قويۇپ بەرگەن. خەۋەردە ئىران دۆلەتلىك نېفىت پاراخوتلىرى شىركەتلىرىگە تەۋە بۇ پاراخوتنىڭ خادىملىرى بىلەن بىرگە ئىرانغا قاراپ دېڭىز سەپىرىنى باشلىغانلىقى بىلدۈرۈلدى. خەلقئارا جەمئىيەت تەرىپىدىن ئۇيغۇرلارغا تۇتقان ناچار مۇئامىلىسى سەۋەبلىك تەنقىدلىنىپ كېلىۋاتقان خىتاي ئامېرىكىنى دىنىي ھوقۇقلار مەسىلىسىدە خىتايغا قارىتا بىر تەرەپلىمە قاراشتىن ساقلىنىپ، بېيجىڭغا قارا چاپلاشتىن ۋاز كېچىشكە چاقىردى. خىتاي كومپارتىيىسىنىڭ رەسمىي مەتبۇئاتلىرى بولغان خەلق گېزىتىدە ئېلان قىلىنغان ماقالىدە خىتاينىڭ دىنىي ئەركىنلىكىگە ھۆرمەت قىلىدىغانلىقى، لېكىن ئامېرىكىنىڭ خىتايغا قارا چاپلاش ئۈچۈن دىننى باھانە قىلىپ قوللانغانلىقى ئىلگىرى سۈرۈلدى. ماقالىدە شىنجاڭدا قۇرۇلغان تەربىيەلەش مەركەزلىرى رايون خەلقىنى تېررورلۇق ۋە ئەسەبىيلىكتىن قۇتقۇزۇشتىكى ئۈنۈملۈك بىر يول، خىتاينىڭ بىرلىكىگە بۇزغۇنچىلىق قىلىش ۋە ئىچكى ئىشلىرىغا ئارىلىشىش ئۈچۈن دىنىي ئەركىنلىكنى قوللىنىۋاتىدۇ، دېيىلگەن. خىتاينىڭ خوڭكوڭ ئالاھىدە مەمۇرىي رايونىدا جىنايەتچىلەرنىڭ خىتايغا قايتۇرۇلۇشىغا يول ئاچىدىغان قانۇن لايىھىسىنىڭ ۋاقىتلىق توختىتىپ قويۇلۇشىنى يېتەرلىك دەپ قارىمىغان نامايىشچىلار پائالىيەتلىرىنى داۋاملاشتۇرماقتا. دۇنيادىكى مۇھىم پۇل مۇئامىلە مەركەزلىرىدىن بىرى بولغان 7.5 مىليون نوپۇسلۇق خوڭكوڭدا جىنايەتچىلەرنى خىتايغا قايتۇرۇپ بېرىش قانۇن لايىھىسى كەڭ كۆلەملىك نامايىشلارغا سەۋەب بولماقتا. 2 ئايدىن بۇيان داۋاملىشىۋاتقان نامايىشلار باش مەمۇر كەررى لەمنىڭ قانۇن لايىھەسى ئۆلدى دېگەن سۆزلىرىگە قارىماستىن داۋاملاشماقتا. بۇرسا شەھەرلىك ھۆكۈمەت تەرىپىدىن ئۇيۇشتۇرۇلغان تۈرك دۇنياسى ئەنئەنىۋى تەنھەرىكەت پائالىيىتى 1200دىن ئارتۇق تەنھەرىكەتچى ۋە ئەدەبىيات سەنئەتچى بىلەن يۈزلىگەن خەلق ئاممىسى قاتناشقان ئېچىلىش مۇراسىمى ئارقىلىق رەسمىي باشلاندى. بۇرسا شەھەرلىك ھۆكۈمەت ئۇيۇشتۇرۇلغان بۇ پائالىيەت ياشلار ۋە تەنتەربىيە مىنىستىرلىكى، بۇرسا ۋالىيلىقى، بۇرسا مەدەنىيەت ساياھەتچىلىك ۋە تەشۋىقات بىرلىكى، تۈركىيە ئەنئەنىۋى تەنتەربىيە تۈرلىرى بىرلەشمىسى، دۇنيا ئەنئەنىۋى تەنھەرىكەت بىرلەشمىسى، تۈركسوي ۋە تۈرك دۇنياسى شەھەرلەر بىرلەشمىسى قاتارلىق ئورگان ۋە تەشكىلاتلارنىڭ قاتنىشىشى بىلەن رەڭگارەڭ سەھنىلەر بىلەن باشلاندى.